بندہ انہاں کن پچھے، بھئی تساں کیوں روندے پئے وے؟ تاں روندے پئے وے بھئی پیو ول آئے، پیو روندا پئے بھئی، پیو تاں روندا پئے بھئی میکوں چھوڑ ݙتا نے۔ بس، بس، ریلیکس یار، اللہ کرم کیتے ہیں، الحمدللہ۔ جیلے اوکھ ہے، جیڑھے ہݨ نال ہن کٹھے، انہاں کوں ہوش کائنی۔ ٻہوں سارے ایجھے رشتے دار میں خود ݙٹھن، جیڑھے ٻئے دے پاروں، بھئی اساں تیݙے پاروں شادی نہ بھگتیندے، یا تیݙے پاروں اساں انہاں نال نہ الویندے، یا ساݙی نی بݨدی۔ ٹھیک ہے، ولا جیلے انہاں دی آپت دی بݨدی ہے تاں وت اے انہاں دی ڳالھ کوئی نی گھندے۔ جیڑھے جناب ہوݨی انہاں واسطے ٻیٹھے ہوندن، رشتے داری چھوڑی ٻیٹھے ہوندن، انہاں دی شادی خوشی تے نی ویندے، غمی تے نی ویندے۔ او جیڑھے چھوڑی ٻیٹھے ہوندن نا جناب دے بچے، او پرلے تہاݙی ولا پرواہ ڳالھ نی گھندے۔ اے ایویں مثال ہوندی وے، جیویں ویلا منڈا تے اے اوندا چاچا، آپت دی ایجھا جھڳڑا، انہاں ککھ نی رکھا ہک ٻئے دا۔ حالانکہ جیڑھے الفاظ آئن، تساں کوں تے میکوں ایویں لڳدا ہا کہ آپت دے رشتہ دار ہی نی، جیڑھے ہک ٻئے کوں مندے کڈھدے پئن تے اے ڳالھیں کڈھدے پئن۔ ہݨ ݙیکھو، جیلے اوکھ ہے، جیڑھے ہݨ نال ہن کٹھے، انہاں کوں ہوش کائنی۔ او سر چاوݨ دے کائنی، جیڑھے نال تھی کے رلے رہ ڳئن، ہݨ او ہکو کجھ ہن۔ ویلا منڈا تے اوندے بھتریجے تے او سارا ہر کجھ۔ اے ݙیکھ کے کم کیتا کرو، اے ایویں ہوندی رہندی ہے۔ ہݨ او تاں کلھے ہن، انہاں دے نال کون ہے؟ جیڑھے چاچے نجو دے کٹھے جوان ہن، ہݨ سر چا کے الواوݨ تے کونی ویلے منڈے نال۔ خوشی ہووے یا غمی ہووے، اتھاؤں سبق سکھو۔ اللہ دے بندے، کون سکھسی، کون سکھسی تے کیویں سکھسو؟ اے ایویں سکھسو۔ اویس ملک کیویں بابا؟ ہاں، ایویں ہے۔ ٹھیک آکھیا میں نا؟ ٹھیک ہے۔ ہݨ او ہکو کجھ تھئے کھڑن۔ تہاݙی کائیں ڳالھ گھنݨی ہے؟ لہذا ݙیکھ کے قدم چایا کرو، پہلے سوچ کے بھئی اے کم اساں کریندے پئے ہیں، اڳوں ہاں ٹائم ہی آوݨا ہے، پرلے ساری ڳالھ کوئی نہیں گھنݨی۔